السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غادي نديرو إن شاء الله صفحة رقم 12 و 13 اللي هما تتمة ديال ليفالياسيون دياغنوستيك، التقويم التشخيصي. إذن في هاد الحصة غادي نديرو نكملو، غادي نديرو لا كونجيكازون وغادي نديرو لوختوغراف إي لا برودكسيون دو ليكخي اللي كاينة في صفحة رقم 13. إذن نبداو بلا كونجيكازون. La première question, j'entoure le temps convenable. Radindoro est là, zemen le munasib. La première phrase, nous travaillerons en groupe. Hna radin khedmo, ad radin khedmo, fi groupe, yani fi mjmoua. Idan hnaya le temps convenable, wach huwa le passé, yani le madi, ou la le présent, le hader, ou la le futur, yani le mustaqbal. Kanchoufou hnaya, nous travaillerons, yani hnaya la terminaison dial le futur. إذن غادي ندور على لو فيتور. لا دوزيام فراز، جي رونكونتري مون امي، يعني تلاقيت الصديق ديالي. هنا كنلاحظ بان عندي جي رونكونتري، يعني هذا لو فيرب رونكونتري او باسي كومبوزي، إلي كونجوكي افيك لوكسيليير افوار، هنايا لوكسيليير افوار بلوس لو بارتيسيب باسي. إذن هذا سي لو باسي، غادي ندور على لو باسي. La phrase c'est il joue dans la cour. Dans la cour. Yani huwa kiyelab f saha. Hnaya joue c'est le verbe jouer au présent. Donc ghadi ndour ala présent, le hader. La deuxième question, j'indique la phrase, j'indique le groupe de chaque verbe. Yani ghadi ngoul le mjmoua dial koul fi'l. واش فيرب دو برومي جروب، يعني فعل ديال المجموعه الاولى، فيرب دو برومي، دو دوزيام المجموعه الثانيه، او دو تروازيام جروب. عندي لو فيرب اريفي، اذا شنو عنده في الاخير؟ عنده او ار، هذا سي ان فيرب الانفينيتيف. دونك كاع لي فيرب اللي عندهم او ار الانفينيتيف في الاخير، يعني او ار ا لا فان في الانفينيتيف، سو سون دي فيرب دو برومي جروب. الا le verbe aller, sauf le verbe aller. Waxa ande er, walakin hadak c'est un verbe du troisième groupe. Donc arriver, c'est un verbe du premier groupe. Idan ghadi nktbou un verbe du premier groupe. Dezo le verbe venir. Venir, هذا عنده ir à la fin, ولكن ماشي اي verbe عنده ir à la fin في الانفينيتيف غادي نقول بانه c'est un verbe du deuxième groupe. حنا كنعرفوا بان les verbes du deuxième groupe كتكون عندهم ir. نعم، ولكن خصني نصرفوا معانو وكتكون عنده ديك isson. هذا ما منين كنصرفوا معانو شنو كنقولوا؟ ما كنقولوش nous venissons، كنقولوا nous venons. دونك هذا c'est un verbe du troisième groupe. واخا عنده ir à la fin, un verbe du troisième groupe. يعني من المجموعة الثالثة. Un verbe du troisième groupe. دوزو لو فيرب أجير، هنايا هو عنده إر على فام، ملي كنصرفو معانو شنو كنقولو؟ Nous agissons. Vous agissez. Donc c'est un verbe du deuxième groupe. هذا من المجموعة الثانية. Un verbe du deuxième groupe. علاش؟ لأن عنده ir ومني كنصرفو مع نو ومع فو كنقولو nous agissons, vous agissez. Un verbe du troisième du deuxième groupe. Nous avons d'abord la troisième question. Conjugue les verbes. Je conjugue les verbes entre parenthèses au temps demandé. Donc, on a dit Farid et Karim, le verbe aimer. Le verbe aimer, fash ghadi nsarfo au présent de l'indicatif. Yani ghadi nsarf had l'af'al hadou li ndi hnaya entre parenthèses, fhad l'zaman li tlbou mni hnaya. Farid et Karim, hada le verbe aimer, fash ghadi nsarfo au présent de l'indicatif. Farid et Karim, bhal la ndi il avec s. واخا يكونوا جوج، يعني جوج للفوق كنعتبرهم يعني إيل أفيك إس، يعني جوج الولاد أو ثلاثة الولاد بحال بحال، إيل أفيك إس. دونك إيل أفيك إس كنديرو لا تيرمينيزون، كنحط كنحيد أو إر وكندير أو إن تي، هادي هي لا تيرمينيزون ديال لو بريزون أفيك
il avec s. Il aime ou bien Farid et Karim aiment l'école, yani Farid ou Karim qui brûlent le madrasa. La phrase B, mon ami, on dit le verbe être. Fash ghadi nsarfo au futur simple. Le futur simple, le verbe être, kangoulo, mon ami bhal andi il. Donc il sera ou bien mon ami sera. Sera absent, yani ghadi koun sadiq dieli ghadi koun ghaib. Tu, on dit blanchir. Le verbe blanchir, fash ghadi nsarfo au présent de l'indicatif. Blanchir, c'est un verbe du deuxième groupe. Donc, tu blanchis. De l'eau S à la fin. Tu blanchis les murs de l'école. Yani nta katsbagh l'hiyout diyal l'madrasa. Andi vous, le verbe partir. Partir, c'est un verbe du troisième groupe. Radin Sarfo, le futur simple. Vous partirez. Kenzid EZ. Kenzid le verbe kim hua ou Kenzid EZ. Vous partirez après la récréation. Et nous sommes à l'étimchi ou m'n'bed l'istiraha. On dit je, le verbe aller. Le verbe aller au présent de l'indicatif. Le présent de l'indicatif, kangoul je vais. Je vais. Anna radi chez le directeur, radi and le modir. Nous, le verbe avoir. Fin radi nsarfo, le futur simple. Donc, nous aurons, ou kan dire la liaison, katkalia, nous aurons de bonnes notes. Anna radi njibu, nokat zwini. Taban douzo, l'orthographe. L'orthographe, je complète par. Je complète par utmim b. Il m'a rien dire s ou bien rien dire deux s ou la c ou c dit. Ce garçon, il donne rien dire là c dit. Ce garçon se déplace. Se déplace, c'est un verbe pronominal. Rien dire le s, un seul s. Se déplace, rien dire là c, se déplace à bicyclette. C'est n'aya. Pardon, Léa, c'est à bicyclette. Ce garçon se déplace à bicyclette. Il y a un enfant qui se déplace à bicyclette. Léa, on dit, passe-moi le ballon. On dit, deux S. On dit, S ou S ou S. On dit, passe. On dit, S ou S ou S. Passe-moi le ballon, s'il te plaît. S'il te plaît Samir, يعني دوز ليا الكرة من فضلك سامير. يعني هنا كنهضروا مع سامير كيقولوا سامير دوز ليا الكرة من فضلك. بي غادي نديرو اما جي او بيان جي. Pendant la récréation, اثناء الاستراحة, je mange, نديرو جي. Je mange des gâteaux et je bois ou كنشرب un jus. Un jus de la جي. Un jus d'orange, n'yulha, j'ai. De ben deux os, le sparakon kiltach, pech n'kemmelo l'orthographe. La deuxième question, je complète par utmim b. Et d'un imma radin dire c, ou bien radin dire k, ou bien radin dire q, culon. Donc, n'ya karim, karim radin dire fiha, had k hadi, karim. Karim met l'équerre, ou le cousse. Karim met l'équerre dans son cartable. Et ni Karim qui dit le cousse, fil mehfada diallo. Karim met l'équerre dans son cartable. B, imaradin kmel b a i, ou bien a, li fira accent circonflexe, ou bien a, e i, ou bien a, fira accent grave. Donc, c'est la fête. La fête, radin dirha, E, accent circonflexe. Je ne dis pas que je ne peux pas dire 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 que je c'est la fête de l'école. Il y a حفلت المدرسة. Karim achète, radin dir accent grave. Karim achète de nouveaux
vêtements. Vêtements, كندير لها accent circonflexe. Vêtements, إنها حفلة المدرسة, كريم كيشري ملابس جديدة. Cette trousse, هذه المقلمة, est pleine. غادي نديرو هاد EI. Est pleine. يعني هاد المقلمة عامرة. ندوزو دابا لا برودكسيون دو ليكري. برودكسيون دو ليكري يعني التعبير الكتابي. Tu vas t'inscrire dans une nouvelle école. يعني انت غادي تمشي تسجل في واحد المدرسة جديدة. Le directeur te demande, يعني المدير طلب منك, de remplir le formulaire ci-dessous. طلب منك باش تعمر هاد الفورمولير هذا, يعني هاد المعلومات هادو اللي عندي هنايا. Remplis le, غادي نملؤه. Donc le nom et le prénom, غادي تكتب le nom ديالك, يعني كنيتك, وتكتب prénom ديالك, يعني سميتك هنايا. Date et lieu de naissance, غادي تكتب la date et lieu de naissance, يعني التاريخ والمكان ديال الازدياد. مثلا تقدر دير par exemple le 2/6, يعني هنايا اليوم, هنايا التاريخ, هنايا نديرو السنة مثلا 2010, ودير المدينة اللي تولدتي فيها هي lieu de naissance, par exemple à Meknès. هذا غير اكزومبل ا مكنس. نومبر دو فرير اي دو سور, يعني شحال عندك من خوك وشحال عندك من اختك, يعني عدد الاخوه والاخوات. باغ اكزومبل تقدر دير 3 فرير اي باغ اكزومبل اي دو سور, و جوج ديال الخواتات. هادو فقط كامثله. هنايا لادريس ديالك, يعني العنوان اللي نتايا ساكن فيه. تقدر دير شارع كذا, بولفار او حي, شي حاجه, والرقم ديال الدار والمدينه اللي انت ساكن فيها. نيفو سكولير بيان سور, نتوما في لا 6ème اني, 6ème اني دو لونسينمون primaire. Téléphone du père, يعني الهاتف ديال الاب ديالك. غادي تكتب الرقم ديال الهاتف ديال الاب ديالك هنايا 0 ونكملو. Profession de la mère, profession de la mère, هنايا المهنه ديال الام. المهنه ديال الام, كل واحد هنا غادي يكتب المهنه ديال الام ديالو. انا غادي نعطي هنايا امثله ديال المهن اللي ممكن تكتبو. مثلا كانت ربات بيت, ممكن انك تكتب فام دو فواي. هادو امثله فام دو فواي اللي كانت ربات بيت. مثلا كانت يعني مدرسة, غادي نكتبو انسينيونت. مثلا كانت ممرضة, نقدر نكتبو انفيرميير. ممرضة انفيرميير الى غير ذلك. اذا عندي فام دو فواي, انسينيونت, مدرسه, انفيرميير. مثلا كانت طباخه, غادي نكتبو كويزينيير. ما قلتليش البلاصه فين نكتب الامثله الاخرين. كانت مثلا بائعه في شي محل, ولا بائعه في شي كتبيع شي حاجه, غادي نديرو فوندوز, يعني بائعه, الى غير ذلك. هادو فقط امثله. دابا غادي ندوزو لوازير. لوازير هما الهوايات, يعني اللي كتمارسهم في الاوقات الفراغ ديالك. بالنسبه للوازير, ممكن نقولو بان سبور, يعني انك كتمارس رياضه. الا كنتي كتمارس رياضه غادي تكتب سبور. وتقدر تحدد حتى النوع ديال السبور اللي كتمارس. مثلا فوتبول, كرة القدم. اكسيتيرا. وهذا مثلا كنتي كتمارس الباسكت, غادي نديرو باسكتبول. لا ناتاسيون, سباحة, الى غير ذلك. مثلا الا كنتي كدير الرسم, نديرو لا بانتور, يعني الرسم. المسرح, غادي نديرو التياتر. ندير اكسون سيركونفلكس سور لو ا. مثلا كنتي كتقرا القصص, لا ليكتور,
الى غير ذلك. دابا ندوزو لا دوزيام كيسيون. جيكري ان تيكست دو 4 ليني، غادي نكتب نص من 4 اسطر او موال، اقل ندير 4 اسطر بوغ انفورمي، يعني الا بغيت ندير 5 ممكن، يعني اقل ما يمكن اللي نديرو هنايا هو 4 ديال السطور. جيكري ان تيكست دو 4 ليني او موان، على الاقل بوغ انفورمي، باش نعطي معلومات بوغ انفورمي مون امي سور نوتر ايكول، باش نعطي معلومات للصديق ديالي على المدرسه ديالنا سور نوتر ايكول. اذا باش غادي نبداو، غادي نبداو مثلا غادي نهضروا معاه. دابا حنايا كان بحال كنكتبوا له شنو كان غادي نعطيوه معلومات. اذا باش غادي نبداو، غادي نبداو شير امي. شير امي يعني صديقي العزيز. شير امي اولا صديقتي العزيزه، نديروها اونتر بارونتيز، يعني نتوما غتختاروا اللي بغيتوا ديروا، او بيان شير امي صديقتي العزيزه. شير امي هنا غادي نكتبوا لو تيكست. اذا مون ايكول او بيان نوتر ايكول، نديروا نوتر ايكول. نوتر ايكول اولا مون ايكول اللي بغيتوا، مدرستي او مدرستنا. نوتر ايكول سابيل، نبداو بالاسم ديالها ونكتبوا الاسم ديال المدرسه ديالنا. باغ اكزومبل غادي نعطي واحد المثال، الامل. نوتر ايكول سابيل الامل، هذا مثال. سابيل الامل ال سو سيتو، يعني دابا غادي نعطيو الموقع ديالها فين كاينه. وضروري انني نبدا في الاول ديال الجمله بماجيسكول وفي الاخير ندير بوان، يعني الجمل كلهم ضروري ندير ماجيسكول. ال سو سيتو يعني تقع، ال سو سيتو تقع جوست ا كوتي، يعني مباشره. جوست ا كوتي مباشره حدا. جوست ا كوتي دو لوبيتال، يعني مباشره حدا المستشفى. جوست ا كوتي دو لوبيتال، ممكن نقولو محمد 5، مستشفى محمد الخامس. ال كومبرون يعني تضم. ال كومبرون 9 سال دو كلاس، يعني 9 ديال القاعات ديال الدرس اولا 9 ديال الاقسام. 9 سال دو كلاس تضم 9 قاعات ديال الدرس اولا 9 اقسام. 9 سال دو كلاس، هنايا غادي نديرو ال كومبرون، خصني ندير دو بوين هنايا. ال كومبرون غادي نديرو دو بوين. 9 سال دو كلاس، نديرو فيغيول. ان بيرو دو ديريكتور، مكتب المدير. فيغيول اون غروند بيبليوتيك، غروند اون غروند افيك او ا لا فان، une grande bibliothèque. Dire virgule, une vaste cour. Saha wasi'a. Et un bloc sanitaire. Bloc sanitaire, هما المرافق الصحية اللي فيهم المراحيض إلى غير ذلك. Un bloc sanitaire.
avec AIRE, un bloc sanitaire. ونديرو في الاخر نديرو واحد الجمله نديرو هنايا بوين ان بلوك سانيتير نديرو بوين ونديرو واحد الجمله نكتبوها هنايا واخا ما بقاتناش بلاصه غادي نكتبوها هنايا سيت اون ايكول تري زاغريابل يعني باش غادي نسالي لهذا لو تيكست ديالي نقدر ندير سيت اون ايكول يعني انها مدرسه جد جميله سيت اون ايكول très agréable. Duro point d'exclamation. Dans cette huile nous disons, cher ami ou bien cher ami, notre école s'appelle LML. Elle se situe juste à côté de l'hôpital. Ni t'as ou la t'as يعني مباشرة حدا لوبيتال محمد V مستشفى محمد الخامس إل كومبخون تضم 9 سال دو كلاس 9 ديال القاعات ديال الدراسة أولا 9 ديال الأقسام أن بيغو دو ديريكتور مكتب المدير أون كروند بيبليوتيك مكتبة كبيرة أون فاست كور ساحة واسعة أن بلوك سانيتير والمرافق الصحية أن بلوك سانيتير ستون C'est une école très agréable. Donc, à côté que nous salina, صفحه ديالنا رقم 13 يعني الصفحه رقم 12 و 13 وسالينا هذه الحصه هذه الى حصه مقبله ان شاء الله. الى كنتو استفدتوا من هذا الفيديو هذا ما تنساوش تبارطاجيوه مع الاصدقاء ديالكم باش حتى هما يستافدوا. الى حصه مقبله ان شاء الله. مع السلامه.